واہ جی۔ اچھا سنگت، مہران بھرا ہے نا، ٹماٹر کپیندا پئے۔ ڈرمی پرائی تے کھڑے ہیں۔ کپیندا رہنا، اساں۔ اچھا سنگت، تساں انصاف کرائے کہ ٹماٹر صحیح کپی پئے۔ تے ساݙے کک ہن انعام خان، جیڑھے کہ تہاکوں پہلے ݙکھا۔ چٹنی مریندا پیاں پھرے۔ چٹنی؟ جی، جی۔ میں جمال میاں خیل۔ میں جمال میاں خیل، السلام علیکم۔ دماک تے چاول انشاءاللہ کچھ ہی دیر بعد ریڈی تھی ویسن۔ بھکھ لڳی ہے تیکوں؟ دوست جیڑھے ہن تاں مل بانٹ کر کھانے تاں۔ السلام علیکم ارکان، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ دی ویڈیو ٻہوں دلچسپ تھیوݨ والی ہے، کیونکہ ساݙے سکول وچ ہے پروگرام تے اساں بݨیندے پئے ہیں اڄ ٻہوں ہی خوبصورت پروگرام تے ٻہوں ہی خوبصورت ویڈیو تہاݙے نال شیئر کریں۔ شریف ڳیا ہوئے، ساری دنیا بدمعاش ہو ڳئی۔ واہ جی۔ لے پئے۔ تساں ساݙی ویڈیو کوں فل واچ کرݨا ہے تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں ہی زبردست ویڈیو ہے۔ تاں اساں پروگرام کوں شروع کیتی پئے، تساں ݙیکھدے پئے ہوسو کہ سارے چھوہر اپݨے اپݨے کم تے شروع ہن، تاں اس زور لئی پئے ہیں، تاں ہݨ گوشت ہی آیا پئے۔ اچھا سنگت، مہران بھرا ہے نا، ٹماٹر کپیندا پئے تے احمد علی ایویں مزے گھندا ودا ہے۔ اوویں تاں ساݙا ہیڈ بݨا کھڑا ہے، مہتاب خان کھڑا ہے، نصیل تے انہوں انعام خان کوکی۔ او توں کیا چاہیے کھڑا چمچہ، عرفان پانسی کنے۔ اچھا، ماشاءاللہ، ہݨ تسلا چڑھ ڳیا۔ ہاں، شروعات تھی ڳئی اللہ دے حکم نال۔ انشاءاللہ۔ تے کیسے؟ او، ہاں۔ تے گوشت پے تھیا۔ ٹماٹر ادھے کپے پین، ادھے میں کپین تے ادھے عمران خان کپیسی۔ انشاءاللہ چاول پین اللہ دے حکم نال۔ ڈرمی پرائی تے کھڑے ہیں۔ چاول ہی۔ ہاں، چاول ہے۔ تقریباً کتنا ٹائم تھی ڳیا ہوسی نا پر؟ تقریباً ادھا گھنٹہ تھی ڳیا ہوسی نا، پاݨی پے، پاݨی کڈھا سی۔ 40 سیکنڈ تھی آئے، ول ٻیا سٹا سے۔ عمران خان سدھے کپ یارا، بےعزتی نہ کروائیں۔ اے شادی میں کپیندا رہنا۔ سنگت، تساں انصاف کرائے کہ ٹماٹر صحیح کپی پئے۔ ہاں، ہاں، میں شادی نوں ویندا رہنا تاں بندہ کپیندا رہنا، ساݙا کم ہی ہوئے بس۔ نہیں آلا کم ہے تیرا۔ جی، جی۔ ہاں۔ اچھا سنگت، گوشت سٹیندے پئے ہیں تے گوشت جیلے ڳل ویسی تے اوندے بعد ولا پاݨی لڳسی، پاݨی دے بعد سارا ماحول جیڑھا ہے تہاکوں اڄ ݙکھیندے پئے ہیں۔ تے ساݙے کک ہن انعام خان، جیڑھے کہ تہاکوں پہلے ݙکھا ڳئے ہیں۔ تے عرفان خان حالے چمچہ مریندا کھڑے، اے انعام خان ہن کک۔ تے عرفان خان کول ہݨ چمچہ گھدا سے چا، اساں آکھیا بھرا توں بس کر تے اپݨے انعام کوں آوݨ ݙے کوکنگ تے۔ خان، کی کریندا پئیں؟ چٹنی مریندا پیاں پھرے۔ چٹنی؟ جی، جی۔ اچھا۔ چٹنی ہݨ کیوں نہیں ملدا پیا؟ نے بھرا سنگت سݨ۔ ٹھیک۔ ٹھیک۔ اے کو چیک کرنا۔ دسے دے، دے، میں اے سنگت چٹنی بݨدی پئی، ٻہوں مزے دی طرح۔ اڄ سارے چاولاں دا پروگرام ہے۔ میݙے منہ۔ اے آفاق، میں جمال میاں خیل۔ میں جمال میاں خیل، السلام علیکم۔ اساݙا پروگرام ہے۔ اچھا سنگت، چھوہر جیڑھے ہن تاں ٻہوں زیادہ تھی ڳئے۔ یہ ہم ہیں، یہ ہماری چٹنی ہے۔ اے ساݙی کلاس سیکنڈ ایئر دا پروگرام ہے، اے وی نال۔ قدرت خان، سݨا۔ پہنچا پئے۔ اچھا، فاروق دا گاوݨ سݨا ݙے وے۔ ماشاءاللہ جی، ساݙے پیارے ٹیچر سیف اللہ سر پہنچ ہن تے پروگرام دی زینت بݨدے پئن تے اساں کیوں نہ ہک یادگار بݨاؤں چا۔ آخر کار دوستو، انتظار دیاں گھڑیاں ختم، چاول سٹیندے پئے ہیں تے ہݨ دھم دھماک کے چاول انشاءاللہ کچھ ہی دیر بعد ریڈی تھی ویسن۔ انعام خان آکھدا پئے کہ تھوڑی دیر بعد انشاءاللہ، بس ہݨ ٹائم نہیں لڳدا، چاول ریڈی تھی آسن تے ہݨ جیڑھا انہاں کوں رلیندا ملیندا پئے۔ انعام خان ساݙا اڄ the head بݨا کھڑا کوکنگ وچ۔ ماشاءاللہ سنگت، قالین وچھ ڳئی ہے، چاول بݨ ڳئے تے ہݨ انشاءاللہ پروگرام کوں شروع کریندے پئے۔ ہݨ سنگت ݙیہدے دٻ آیا پئے، دٻ آوݨ دے بعد ایکوں نینے ہیں اس جاہ تے جتھاں قالین پئی ہے۔ بھکھ لڳی ہے تیکوں؟ ایندا تاں سر لُدھ ہے، بھکھ لڳی ہے؟ نہیں، نہیں۔ تیکوں لڳی ہے؟ لالا، وہ کر دیتا ہے۔ اساں آپ موئے کھڑے، بھکھ لڳی اسرار خان؟ بھکھ لڳی وی؟ ماشاءاللہ دوستو، بس چاول ریڈی تھی ڳئے، تاں ہݨ ویندے پئے انہاں کوں ٹرے تے گھتیندے ہیں تے انشاءاللہ سارے دوست جیڑھے ہن تاں مل بانٹ کر کھاندے ہیں۔ تاں دوستو، ہݨ پہنچ آئے ہیں اوں جاہ تے، ݙیکھدے پئے ہوسو کہ چاول پیندے ٻیٹھے ہن قدرت اللہ خان تے عوام جیڑھے ساتھی ہن تاں انہاں کوں ݙیندے پئے۔ تے انہاں دے نال ہیلپ کریندے پئن سر عصمت اللہ برکی صاحب، تے انہاں دے نال تساں ݙیکھدے پئے ہوسو کہ سارے جیڑھے لڑکے ہن تے ٹیچر ہی ہن، تاں او سارے ٻہہ ڳئے ماشاءاللہ۔ سنگت اساں ہی ہݨ انشاءاللہ ٻہندے پئے ہیں، تساں کھاندے وے چاول تاں تہاکوں کھوا سڳدے ہیں، نہیں تاں اساں تاں وی آئی پی تھی کے مزے کریندے پئے ہیں۔ تاں ملسوں سنگت اڳلی ویڈیو دے وچ، ݙیہدے رہسو دامانی شہزادہ دامان کے رنگ۔ اللہ حافظ۔